راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالة في إرتورن غازت إنياتا زدالو نتا راديو أمانيل جرماية سلام أبزز لكم زخبركم تقاطعتلتنا أبناي لومي سوني 19 ميازيا فنونا صوصواي مسحاب سراويت إرترا كاب تجراي جنكا اتدوب أبيو زرستو بأتو مسفن حقوه زغربه وانا وصحفن بويني سليمان إنا تدالو زغرب سومناوي مدب جانا أدامنينا أدالينا لكم زلنا فنونا كموترو بعلى توزينا كفلميو أرستاتو نو أونج أب كل لامحرا سمين شواه متأنا سفيح متقعتا كايدو أسرات أفتحو سودان قطرن زحتيلو تصن حزم دنن حديثن بريزيدنت جيبوتن جبتن أب قدايتي إثيوبيا تهانصو زلا ديغا تحدثو بزملكت تميايتم راديو إرنا ناب زرزراتو مسن سجر دما حيلتات أونج شني أب كل لامحرا سمين شواه أب حيالو كبابيتات كبيد متقعتات كم زكادو كل لو منقست محرا قليسو أبتي أب شواروبيت أنصوكيان كاراكوران زركبو حيالو كبابيتات بقدام 17 ميازيا استخاده متأنا سفيح متقعتي حيالو سبات كم زتغتلو أتي كل لو منقست يافليتو أونج حيالو أبايتي كم زكات على زوغسات منقستي أب كال كبابيتات نايت زباون متقعتاتو يغتسل كم زلو آملكيتو أبرس زي أونج أب كتما أطايو أب زركب بيت مأسرتي أب زكايدو سرحيت قطروم زي تفلتو أسرات ناتسا كم زوتسه نحلافيت تنايت كلل سيساي دام تيب متكاس منشتا زينا إثيوبيا حبيرن أونج شني أب كلل أمحرا أب زركب ناي أورومو مريتيو أب زبلو كبابيتات أب زكايدو متكعتات نتولادو محرا إلا ما يقبر كم زلو بوغن كلل أمحرا وقساتات يغربيو انتقونه تننات سنة أورومو زكالس عطوق حيلي منقستي نتزوردو زلو وتهدراو سعرتات مشفني بعلو أبل علي سلموين سبات نزفت سمو كتلتن كالقبناتن نأونج شني يتسلم كم زلو يتكز أب كوينات تقراي تشمي مزركب منقستي إثيوبيا بحيلتات أونج نزفنو لزلو تدقاقام متكعتات قبو ملاش كهبن دحنت سلماو هزب دما كحلون بزي مخالو حيالو وقنات تهاجر يوغسو أب وسن كبابيتات معراب ولقات راي تحاتيور زنبره أونج شني أب زوانزي أب كلن زوباتات أوروميان ناي أورومو مخاننز تقسن زوباتات كل لامحران متقعتات ككايد يرقلو تعطوق حيلي سراويت منقسي إرترا نسراويت منقسي إثيوبيان فولي حيل محران بمدقاف نابتو كينات زكايدو لزلو كبابيتات كل الأوروميا كمز توافره أب زحلفك أنيات كاسيسيو أب تمساسال زينا عطوقات كمانت أب كل لامحرا مأكلاي غوندر أي كل لابز تبالي كبابي متقعتات كم زكايدو كفلي حبريتا كل لو منقست محرافليتو أب قجامون أب زحلف سمون تمساسال متقعتي كم استفت أمز حبرة تقفلي نايزموتن زقصولن بزحسابات بزرزر كفلت كم زي كالي قليسو كفلي حبريتا كل لو منقست محرا نتوم متأنا سفيح متقعتات يكايدو كم زلوز قلتهم أونج شنين كمانتن بهوحات كم زدقفون كم زتلاكون أب مقلتيو تغيسو دحري مودا سرعة بشر زحتيلو تصنح زمدنا سودان قطرن داقم نمحداسو سممع تختمو إذن كل التهاجرات زمدنا نمحداس لعلي 36 ناي بروتوكول سمع زختما أبومبر مسجاجر بايتو سودان جنرال عبد الفتاح البرهان زحلف سمون أب قطر دحر زكادو فلامي وقعوي ناي سراح مبصحيو جنرال البرهان مس أمير قطر تامين بن حماد أب كتما دوحاب زقبرو ركب سودان قطرن أب نقدن وفرنت راي زيكونه أب كال مدايات زت حاجة جزالو نتبتاتون زتيو قطر أب السودان نايل علي 3 بليون دولار وفري كم زلوا يفلت أب منغو هاجرات وشمت عرب تفتيرو أب تصنح مكفال سرعة بشر أب ميازيا كل تشنعسر شعتن كاب سلطان كساب زله تسقعي كي حزي مس سعود عربن قطرن بمعري زمدنو كتسيلو دحر مودا سرعة بشر أب سلطان زمتسي وتهدراو قجله زمدنو ناب سعود عربن حبرات إماراتن بمزاو نقطر قوسي وايتسانحو أبزوان زي زمدنو مس قطر كحدز وسنه مسجاجر بايتو سودان مس إثيوبيا أبز السحاب زلو أتقاما نايلن كال زباو قداتن بزملكت مس قطر مخيرو مس قطر زنبرو زمدنا أزحتيلو زركب منقسي إرترا نسرعة بشر مس نقسنت قطر بمخان وديتات يالمليالو بمبال يوقسو من بارو يذكر بريزيدنت جيبوتن جبتن أب قدايتي إثيوبيا تهانصو زلا ديغا تحدثون أتقاما نايلن بزملكت كم زتميايتو أغلغلو زينا جبتي منا حبيرو
እቶም መራሕቲ ብ15 ሚያዝያ ዘካየድዎ ናይ ቴሌፎን ዝርብ ኢትዮጵያ ግብፅን ሱዳንን ኣብ ኣጠቓቕማ ናይልን ኣብ ጉዳይቲ ኢትዮጵያ ተሃንጾ ዘላ ዲጋም ብዝምልከት ኣብ ስምምዕ ክበጽሓ ንርጋእትን ጸጥታን ዞባ ኣገዳሲ ምዃኑ ኣስሚሮምሉ ጅቡቲ ኣብ ማይ ኩዕ ናይል ዘይትርከብ ሃገር እኳ እንተኾነት ምስ ኢትዮጵያ ብጉዳይ ወደብን ካልእ ክልተ ርክባትን ጥቡቕ ምትእስሳር ዘለዎ ሃገር ብምዃና ግብፂ ብዛዕባ ናይል ምስቲ ሃገር ክትመያየጥ ከም ዝደረኻዩ ተሓቢሩ ናይ ማይን ጸዓትን ኣገልግሎታት ካብ ኢትዮጵያ ንምርካብ ትጽቢት ኣንቢራ ዘላ ጅቡቲ ኣብ ጉዳይ ኣጠቓቕማ ናይል ንመርገጺ ኢትዮጵያ ከም እትድግፍ ዲፕሎማሰኛታት ይእምቱ ክቡራት ሰማዕቲ ዜና ተዛዚሙሎ ቀጺሉ ጽውጽዋይ ምስሓብ ሰራዊት ኤርትራ ካብ ትግራይ ግን ከዓ እቲ ዶብ ኣበዩ ዘርእስቱ ብኣቶ መስፍን ሓጎስ ዝቐረበ እዋናዊ ጽሑፍ ክህልወናዩ ምክትታልኩም ክትቀጽሉ ንዕድመኩም ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነጻ ሬድዮ እዩ ዳግማይ ሰላምታና ተቐበሉ ዝኸበርኩም ሰማዕትና ቀጺሉ ጽውጽዋይ ምስሓብ ኤርትራ ካብ ትግራይ ግን ከዓ እቲ ዶብ ኣበዩ ብዝብል ኣርእስቲ ብኣቶ መስፍን ሓጎስ ዝተላእከ ጽሑፍ ከነቕርበልኩም ኢና ሰናይ ምክትታል هذه إذاعة إرنا هنا إذاعة إرنا الدولية قدامي منيستر إثيوبيا أبي أحمد ب23 مقابيت 2021 أب أخيبا وكلت هزبين زغرب الحتتات كاب زهبو ملسي نتصادفو سراويت إيرترا أب كوينات حد إثيوبيا أب تغراي بوقعي أمينو يغن نمبر سراويت إيرترا كاب تغراي كوتس جيزي كوسل مخانون تأميتو 3 معلتات دحريو اتقدامي منيستر منقس إيرترا سراويتو كاب إثيوبيا خسحب تسامميعو حيلتات مكلغال إثيوبيا دما أمونغ إيرتران إثيوبيا نزولو دوب بغصبت كحلوان كقوصات صرنيو كبل مجلس وصيو أزي بسال حيال صغطي إيروبا وحبرتن من محدار بايدنن دحرنا 4 وارح آلوتا زترقاقص تساتفو سراويت إيرترا أو كينات حد إثيوبيا يو أتو مجلسي بوزحات أقدس حتتات زل عليو حد غابو تنكجت إثيوبيان إيرتران نزخونن نمززامو وي مغتصالو زوسننيو داقما ودوان مكيارن كم مسحاب نحتوتات بيت مخري وكلت هزبي إثيوبيا ملسخ بن كولو أبي أحمد سراويت إيرترا دوب إيرترا زسجرة ملس جبري نناي حوحات متقطاخن بسنكهان دبتاوي مدخام سراويت إثيوبيا نيرترا تصتاو حسنت كهب زي مخالونيو إلو أمخنيلو إثيوبيا عقم سراويتا نامناي قدم كوينات زنبرة درجو داقم مسحانة تصتغا هلاو سراويت إيرترا أب إثيوبيا كبكع مخانو نعبالات بيت مخرو وكلت الرقاقي صلوم أزغا إثيوبيا كما يجرى أوشت 3 معلتات سراويتا قدم مجمار كوينات ناب زنبرة درجة بقعات عديبا دوباتا تحلو نيرترا زدليات ጸጥታው وحسنت تهبن مسحاب سراويت إيرترا يتكبرن زبل توسخ حطوتات يسعب إثيوبيا نتي بزي حاجزو اسك كتسعرو سيترف معقاتون زي تغل حوحات كله سراويت إيرترا كاب تغراي كسحب تقلب كتغرب أبزغ إلا كونت يلان إسياسون ፍጹም ጥፍዓት ሕወሓት ዕላማ ሒዙን ከሎ ንኸምዚ ዝኣመሰለ ጠለብ ኣይቀበልን እዩ መግለፂ ቀዳማይ ሚኒስትር አብይ ብዛዕባ መስሓብ ሰራዊት ኤርትራ ካብ ትግራይ ካብ ናይ ህዝባዊ ዝምድናታት ተዋስኦ ዝሓልፍ ኣይኮነን ምንቅስቃሳት ሰራዊት ኣብ ባይታ ከም ዝሕብሮ ስርዓት ኢሳያስ ብምትሕብባር መንግስቲ ኢትዮጵያ ዳግም ይውደብን የደልድልን እዩ ዘሎ ንሕወሓት ብቐንዱኻ ንህዝቢ ትግራይ ናይ ምጥፋእን ምዕናውን ፖሊሲ ዘመተን እናቐጸለ ነቲ እስሕብ ኣለኹ ዝብሎ ሓቂ ኸምስል ንሰራዊቱ ብቐጻሊ ኣብ ምቅያር ቦታታት ይርከብ ኣሎ ቅድሚ መግለጺ ናይ ቀዳማይ ሚኒስተር
6 ብርጌዳት ካብ ትግራይ ናብ ኤርትራ መሊሱ እዘን ብርጌዳት ኣካላት ዝበዝሐ ውግኣት ናይ ዝተሳተፋን ዝዓበየ ክሳራታት ዘጋጠመንን 3 ኣጋር ክፍላተ ሰራዊት እየን ምኽንያት ናብ ኤርትራ መምላሰን ድማ ካብ ትግራይ ንምስሓበን ዘይኮነስ ንምዕራፈንን ዝጎደለ ዓቕሚ ሰበን ንምምላእ ዝዓለመን ጥራይ እዩ እቲ ቀዳማይ ሚኒስተር መግለጺ ካብ ዝገብር ንድሓር ኣብ ውሽጢ ትግራይ ከምኡውን ኣብ መንጎ ትግራይን ኤርትራን ሰፋሕቲ ናይ ሰራዊት ምንቅስቓሳት ከም ዘለው እሙናት ምንጭታት ይሕብሩ ስለዚ ድማ ኣብ መወዳእታ ወርሒ መጋቢት 2021 ሓደ ብምልሻ ዝቆመ ክፍለ ሰራዊት ናብ ማእከላይ ኤርትራ ተመሊሱ ሓደ ናይ ክፍለ ሰራዊት 23 ኣሃድውን ናብ ኤርትራ መምላሱ ዝገልጽ ሓበሬታ ኣሎ ቅልጡፍ ናይ ኩነታት ምቅያር ቦታታት ወተሃደራዊ ኣሃዱታት ብልክዕን ኣብ ጊዜኡን ንምፍላጥ ኣይኽእልን ዘሎ ይኹን እምበር ገለ ኣሃዱታት ናብ ኤርትራ ተመሊሰን ገለ ድማ ናብ ዶብ ገጸን ቀይረን ይኾና እምበር እቲ ሓቅስ መንግስቲ ኤርትራ ኣብ ትግራይ ንዝርከብ ሰራዊቱ ኣደልዲልዎ እምበር ኣየውሓዶን ዝብሉ ዝእመኑ ምንጭታት ሓበሬታታት ኣለዉ እዞም ምንጭታት ከባቢ ክሳብ መወዳእታ መጋቢት መጀመርያ ሚያዝያ ዝተረፈ ክፋል ሕወሓት ንምድምሳስ ኢሳያስ አፈወርቂ ክሳብ 40 ሚእታዊት ካብ ሰራዊቱ ኣብ ትግራይ ኣስፊሩ ምህላው ይሕብሩ ኣብዚ እዋን ኣብ ብዙሕ ከባቢታት ትግራይ ወተሃደራዊ ግጥማት እናሓየለ ይመጽእ ኣሎ ወሰኽ ሰራዊት ኤርትራ ከፊላዊ ምኽንያት ክኸውን እንከሎ እቲ ካልእ ምኽንያት ከዓ ሰራዊት መንግስቲ ኤርትራ ኣብ ምንቅስቓስ እንከሎ ብሕወሓት ብዝግበረሉ ድብያታትን ኣብ ሓደስቲ ቦታታቱ ብዝውሰድ መጥቃዕትታትን እዩ ኣብ መወዳእታ መጋቢት 2021 ንኣብነት 2 ናይ ክፍላተ ሰራዊት 16 ተንቀሳቐስቲ ብርጌዳት ካብቲ ንጡፍ ውግእ ዘለዎ መታሕት ትግራይ ናብ ቢያራን ባድመን በፂሖም እዘን 2 ዓድታት ኣብ መንጎ ክልቲኡ ሃገራት ካብ ዘሰሓሕባ ዝነበራየን ክልል ትግራይ ንኤርትራ ከተረክበን ስለ ዘይደለየት ግን ክሳብዚ ዘሎ ኩናት ዝጅምር ኣብ ትሕቲ ኢትዮጵያ ጸኒሐን ዋላ እውን ዝተረፈ ሰራዊት ኤርትራ ብተመሳሳሊ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ኣብ ዘሎ ዶብ ክሰፍር እንተደለየ ልክዕ ሕንጻጽን ሕጋውነትን ዶብ ገና ኣይተፈትሐን ዘሎ ዘይተፈትሐ ዶባዊ ምስሓብ ኤርትራን ኢትዮጵያን ድሕሪ ናይ 1998-2000 ዶባዊ ኩናት ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ኣህጉራዊ ኮሚሽን ዶብ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዝነበረ ዶብ ክሕንጸጽ ውሳኔ ሕሊፉ ህወሓት ዝመርሖ መንግስቲ ኢትዮጵያ ብመጀመርታ ነቲ ውሳኔ ነጺግዎ ቀጺሉ ድማ ኣብ ተገባብርኡ ዘተ ክግበር ጠሊቡ ኢሳያስ ድማ ኩሉ ናይ ዘተ ፈተነታት ነጺጉ ኣብ ክንድኡ ብመሰረት ዝሓለፈ ውሳኔ ኣህጉራዊ ኮሚሽን እቲ ዶብ ኣብ ባይታ ክሕንጸጽ ብትሪ ጸቒጡ ናይቲ ዝሰዓበ 16 ናይ ኣይ ሰላም ኣይ ኩናት ዓመታት ዝኸበደ ጾር ከዓ ኤርትራ ተሰኪማቶ ኣብይ ኣሕመድ ብ2018 ኣብ ስልጣን መምጽኡን ንውሳኔ ኣህጉራዊ ኮሚሽን ብዘይ ቅድመ ኹነት ምቕባሉን ንኢሳያስ አፈወርቂ ሕኑ ናይ ምፍዳይ ምቹእ ባይታ ፈጢሩሉ ነቲ ጸኒዑ ኣብ ዘበነ ስልጣን ህወሓት ዝጸቕጠሉ ዝነበረ ዶብ ኣብ ባይታ ናይ ምሕንጻት ጠለቡ ክንዲ ዝቕጽሎ ንዕኡ ንጎኒ ቐሚጡን ንጎረቤቱ ክልል ትግራይ ጎስዩን ምስ ኣብይ ኣሕመድ ናይ ሓባር ውዲት ኣለሙ ናብ ናይ ሓድሕድ ርእሰ ከተማ ምድብ ዑደታት ብምግባር ምጥፋእ ህወሓት ቀዳማይ ናይ ሓባር ጉዳዮም ጌሮም ወሲዶሞ ብፍላይ ናይ ኤርትራ ፕሬዚደንት ኣብ ልዕለቲ ኣብ ትግራይ ተወሲኑ ዝነበረ ጸላእየይ ዝብሎ ህወሓት ውልቃዊ ሕንኡ መታን ክፈዲ ንጥቕሚ ሃገሩ ኣብ ካልኣይ ደረጃ ሰሪዕዎ ዋላ እውን ምድምሳስ ህወሓት ነዞም 2 መራሕቲ ናይ ሞትን ህይወትን ጉዳይ እንተዝነብር ጥቕሚ ኹናት ኣብ ምልክት ሕቶ ዝኣትዩ ዋላ እኳ ዘይተፈጸመ እንተኾነ ወያነ ተደምሲሱ ኢልና እንተደምዲምና ሎሚ ኣብ ዝሓሸ ኩነታት ዲና ዘለና ካብዚ ኩሉ ህልቂትን
ናይ ወለዶታት መቕዘፍትን ውሑድ ክፍሊትን ገለ ገባብ ማእከላይ ስምምዕን ወይ እንካሃባ ተገይሩ እንተዝነበር ክሳብ ክንደይ ጠቓሚ ምኾነ? እዚ ሕቶታት እዚ ነቲ ብዝካየድ ዘሎ ኩናት ማዕረ ተዋሳኣይ ዝኾነ ሕወሓት እውን ዝምልከት እዩ። መደምደምታ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዘሎ ጉዳይ ዶብ ገና ኣይተፈትሐን። ዶብ ኣብ ባይታ እንተዘይተሓንፂፁን ጉዳይ ዶብ ሓንሳእን ንሓዋሩን እንተዘይተፈቲሑን ግጭት ኣብ መንጎ ሃገራት ብቐጻሊ ክነቱግ ይኽእል እዩ። ስለ ዝኾነ ኸዓ ጉዳይ ዶብ ናብ ቀዳምነት ቅድሚት ክምለስን ቀዋሚ ፍታሕ ክረክብን ንኣሜሪካ፣ ንሕብረት ኤሮጳ፣ ንሕብረት ኣፍሪቃን ሕቡራት ሃገራትን ኣገዳሲ እዩ። ምፍታሕ ምስሓባት ኣብ መንጎ ህልዋት ይኹን ድሕሪ ሕጂ ንዝመፁ መንግስታት ይኹን ካልኦት ተዋሳእቲ ክልቲኦም ሃገራት ኣዝዩ ልዑል እዩ። ከምዚ ንፕረዚደንት ኢሳያስ ወይ ዝስዕቡ ናይ ክልቲኦም ሃገራት መራሕቲ ብክልቲኦም ወገናት ብሓባር ዝጸደቐን ብንጹር ዝተለልየን ኣህጉራዊ ዶብ ንምስጋር መምኽኔታ ይህቦምን እዩ። ኣብዚ ህልው ደባዊ ምስሓብ ወይ ግጭት መግለጺ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ብዘይ ሓበራዊ ስምምዕ ብንጹር ዝተሓንጸጸን ኣብ ባይታ ዝተመልከተን ዶብ ትርጉም ኣይህልወን እዩ። ብተመሳሳሊ እውን ሕቶ ምትሕጋዝ ኣብ መንጎ ክልቲኦም ሃገራት ለቦዋታትና መጀመርያ ህልው ኩነታት ትግራይ ብቕጽበት ከብቅዕ ተዓዋቲ ዘይብሉ ኩናት ጥራይ ዘይኮነስ ናብኡ ዘብጽሑ ሕቶታት እውን ብዘተ ክፍትሑ ስለ ዝኽእሉ ስለዚ እዞም ዝስዕቡ 5 ነጥብታት ቀልጢፎም ክትግበሩ የድሊ። 1 ብሳልሳይ ኣካል ዝረጋገጽ ቅጽበታዊ ምሉእን ዘይቅድመ ኩነታውን ምስሓብ ሰራዊት ኤርትራ ካብ ትግራይ። 2 ብኣህጉራዊ ተዓዘብቲ ዝረጋገጽ ቅጽበታዊ ምቁራጽ ተጻብኦታት ምኽፋት መስመራት ሓገዝ ነቲ ብኹናት ዝተጸልወ ከባቢታትን መረግጋጽ ድሕነት ሲቪላዊ ህዝብን ስደተኛታትን። 3 ህጹጽ ምምልካት ዶባት ኤርትራን ኢትዮጵያን። 4 ፖለቲካዊ ዘተ ኣብ ኩሎም መዳያት ናይቲ ግጭት እንተላይ ኣብ ዝምድናታት ትግራይ ምስ ኤርትራ። 5 ናጻ ምጽራይ ንኩሎም ኣብ ትግራይ ተፈጺሞም ዝበሃሉ ገበናት ኩናትን ገበናት ኣንጻር ሰብኣውነትን። ብዛዕባ ነዚ ኣብ ምትግባር ከጋጥም ዝኽእል ጸገማት ዘይጭበጡ ትጽቢታት የብልናን። ባህሪ ናይቲ ግጭት ህልው ኪዳን ረብሓታት ብኹሎም ዝትግበር ደረጃ ዕቤት ፖለቲካውን ወተሃደራውን ወፍርታት እንተላይ መጠንን ዓቐንን ወፍርታቶም ልዕሊ ኩሉ ድማ ህልኻዊ ባህሪ ኢሳያስ ኣፈወርቂ ኣብ ምስሓብ ሰራዊት ኤርትራ ዘበርክቶ መህሙን ተስፋ እዩ። እዚ እንተኾይኑ ኸዓ ክኸውን ዝኽእል ምርጫ መቕጻል ናይዚ ኣሰቃቒ ኩናት ኣብ ልዕሊ ሰላማዊ ህዝቢ ክስዕብ ምስ ዝኽእል ዝኸፍአ ስቓይን ዞባዊ ዘይምርግጋእን እዩ። ጽልዋ ኩናት ትግራይ ኣብቲ ዞባ ዘሕደሮ ስምብራት ሩይ ኮይኑሎ ገና ኸዓ ዝዓበየ ሓደጋ የንጸላሉሎ። ኣህጉራዊ ማሕበረሰብ እዚ ግጭት እዚ ክቕጽል ከፍቅድ ኣይግባእን። ሰራዊት ኤርትራ ክስሕብ ኣብ ልዕሊ ክልቲኦም ኣዲስ ኣበባን ኣስመራን ውሁድን ቀጻልን ጸቕጥን ብናጻን ኣህጉራውን ኣካል ዝረጋገጽ ቅጥዕታት ዝትግበር ቅጽበታዊ ስጉምቲ ክወስድ ኣለዎ። እዚ ኣዎንታዊ ጸቕጢ ንሰላም እምበር ምትእትታው ኣይኮነን። ክልቲኦም መንግስታት እቲ መልእኽቲ ጽኑዕን ንጹርን ምስ ዝኸውን ከምዚ ዓይነት ጸቕጥታት ዘይስምዖም ከም ዘይኮኑ ንፈልጥ ኢና። ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነጻ ሬድዮ እዩ። ምስ ራድዮ ኤረና ኢኹም ዘለኹም ክቡራት ተኸታተልቲ፣ ቀጺሉ ወትሩ ሶኒ ቦይኑ ስሌማን እናተዳለወ ዝቐርብ መደብ ጨና ኣዳም ክስዕብ እዩ። ጨና ኣዳም ኣብ ራድዮ ኤረና
كمي تقنيو كبرات حاتلتي مربجنا قدام نايلو متحستو سيبو كقربيو كسافت سما تكتحتلو زعدمكم ويني سليماني سناي مكتال ينقاس عبي زخسر كايو كسارا كلو بهيوات كساب زولخا زي كحد بسلا يزقدف سمين كوريويت هيون سولي لك كمزغون إيرتراوي بزعبا كسارا بزوح التموكورتيا صدرقا مخسار اتفتوى مخسار هاجركا مخسار تفلتو كل زبلن زعبيه كان مخسار أبتجاف زحلم كايو علم ولا بتصح انت عينت هيوات كتمرح كم زقبر نويح كي كدنا نيوت حيالو دياسبورا إيرتراويان كل يحمبال تراي أخوليو أب نايلو متحستو مدبجنا قدام زتفلاليو كيلاتاتن والكسباتن تمكرو من قال مسكرناتو من أب محبراوي هيوت سنفلتات نقدن تكنولوجين بلعلي 100 ቋንቋታት تحت رأستي تغيرلو زقرب فيديوهات زنقد تيد توكس تبع الويب سايت أب 2015 ناي زرقحو فليز بلا فيديو تحستو سيبو كقربيو سناي مكتتال حنقول زيقاتات بزيلن حق النت زغودلون نقرات كابت حتسب حقر نمنتاي كم زهادونكو كتفلتو تدليدو هيون سيلي Imagine waking up one day and realizing that you're born on a completely different planet and everything you learned was lie. And your country's history was so fabricated and everyone around you was so brainwashed. And the heroes you worship were actually monstrous villains. حسبوا حدا نقوت السيكا أبزت فليت علم كم stolidka كسقورا كان كله كلتي بزعبه هيوت هاجر كاس تبحلكا ببسحتو زتفبرخن حسوتن كوينو كتأنحن كله أب كبابي خازلو دما بزي بروباغاندازي حسبة أمرو استقبرلهم يوم اتم جوغانو يلكا اتفتوم جوكانات كوينوم كتأنحن كلو إذا زكافلوكم كمتي كابكون النت رحقي لبولداوي سنفلت اتاوي زانتان مدلاو زدالو ندفي كونن بزبهرر ملكو حق انيا هيوت كلهم سمين كورياو يعنيو نعي وسيخكا كابزو لدات حيزي نت مسراتن قداماي مراحن سمين كوريا بمخان كابش حن 948 كساب علتو موتوش حن 994 زمرحي قداماي ديكتاتور هاجري كيم لي سونغ كملخي تسبيخ عبيه كل جزء دما نتي أبنسو كف سمين كورياوي جزا تسقيلو زلو سلو اسقدرلو نيري أملختنا قبل على زي ديكتاتور مستي كانوا تقول عالم مس أملخن قدوس نيكولاسن زرقيو أملختن فتوتن زدارجي نيرو
ብዙሓት ተኣምራታት ዝገብርን ኣብ እዋን በዓላት ድማ ዘወናውን ህያባት ዘምጻልና ንሱ ምዃኒና ንፈልጥ ብኮኖ ጽሕዲ ማለት ብርእሲ ጽሕዲ ቦምባታት ብምድላው ንጸላእትና ከም ዝዋግኦም ንሑፃ ናብ ሩስ ከም ዝቕይር ንውሕጅ ኣብ ቕጽል ትረጊጹ ከም ዝሰግሮ ንቐስተ ደበናውን ከም ዝሰንጥቆ ይዝንገረና ካብ ዝተለዕለ ንእሽተይን ከለኹ ሓደ መዓልቲ ኣነውን ንቐስተ ደበና ክሰንጥቆ ምዃነ እየ ዝሓልም ነይረ ምስ ሓንቲ ምንጭ ሓበሬታ ኣብቲ ሃገር ዜሮ ርክብ ምስ ካብ ደገ ዘሎ ሓበሬታ ወይ ምስ ካብቲ ሃገር ወፃእ ዘሎ ሓበሬታ ፍጹም መሃይም እየ ነይረ This is a really good thing to live in North Korea because the regime imposes the deadly mix of ignorance and fear. So even if you want to wake up from your Orwellian nightmare, you intentionally put yourself back to sleep. If you don't, your entire family, or sometimes the 3 generations of family, will be sent to a political prison camp in the middle of the night where starvation and torture are standard. በታ ሓደ ዝጽቡቕ ነገር እዩ ሰሜን ኮርያ እቲ ስርዓት ድንቁርናን ፍርሕን ብሓደ ዛሚዱ እዩ ዝመርሕ ስለዚ ወላ ብሕልምኻ ምስ ሓቂ ተራኺብካ እንተባህሪልካ ተሲኢካ ትመፀካ ፈሊጥካ ተመሊስካ ምድቃስ ጥራይ ትማራፂ ከምኡ ምስ ዘይትገብር መላእ ስድራ ቤትካ ሓደ እዋን ክሳብ 3 ወለደኻ ብግዜ ለይቲ ተጎቲቶም ኣብቲ ጥሜትን መግረፍትን ንቡር ዝኾነሉ ፖለቲካዊ ቤት ማእሰርቲ ምብላይካ እዩ እዚ ስርዓት ፍትሓዊ ይኮነ ኢሉ ምስ ሓደ ዓርኩ ንዝዕለለየ ኣቦ ፍቱውቲ መሓዛይ እዚ ዕጫዚ ይገጢምዎ በዚ ምኽንያት ኣደይ ወላ እውን ኣስየ ንእሽቶ ብዝነበር ኩሉ እዋን ብግዜ መዓልቲ ኣዕዋፍ ብግዜ ለይቲ ድማ ኣና ጡን ከይሰምዓኸ ተጠንቀቒ ካብ ልሳን ክዝወፅእ ዝኾነ ይኹን ዘረባ ሓልዊ ተጠንቀቒ እናበለት ይዕብያትኒ ስለዚ ኣብ ዘይምፍላጥ ኢና ውሕስነት ህይወት ረኺብና ኣብ ድንቁርና ኢና ውሕስነት ረኺብና ኣብ ዘይምፍላጥ በቃ ስለዚ ድማ ኩሉ እቲ ስርዓት ዝነግረና ንኣምኖ ነርና ብፍላይ እኳ እቲ ካብ ሰሜን ኮርያ ወፃእ ዘሎ ዓለም ዝሕዝን መነባብሮ ዘለዎን ሓደገኛ ምዃኑ ዝንገረና ዝነበረ ኣጸቢቕና ኢና ንኣምኖ ነርና ከም እንሰምዖ ኣብ ከም በዓል ኣሜሪካን ብኢምፐራጦርያዊ ጽልዋኣ ዝበከለታ ጎረቤትና ሃገር ደቡብ ኮርያን ዝኣመሰላ ሃገራት ሰባት ብሰንኪ ስእነት ገንዘብ ሕክምና ከይበጽሑ ከም ዝሞቱ ይንገረና ነይሩ በዚ ምኽንያት ኣብ ትሕቲ ኮሚኒስታዊ ማሕበርነታዊ መንገዲ ብሕግን ብመሕደራን ብማሕበራዊ ናብራን መንቅብ ኣልቦ ዝኾነ ቦታ ማለት ኢትዮጵያ ንነብር ምህላውና ካብ መጠን ንላዕሊ ነመስግን ነርና But from mid-1990s, the famine, I saw something different that doesn't make sense. People were starving to death. And I thought myself, how can our wonderful communist system allow this to happen? أما فارقتي ساعات نتزن جرنا زنبر بروباغندا فتسيمو زتعرر حق يخرج جميرة سبات أما أكلت أرجع بتميت كروك في جميرة نابرا زيقاتات كم حيس تبهلنا محبرنا تاوي سرعتنا كما يلو 5 زبالة نجر كجات أمسقيلو رئيس بالحتو دما كابشعيه كلاغلن جميرة بفلاي كوا أبس أرجع زلمونون بتميت مستتاخصو بقبيلهم نايزو موتو سبات ريساتات نز أرجعتات كملوها متجمرو شتا ريسا هنقفلنا بلاني كابيت مرتين جزاخ من لسن كلخو مولو نفسي يزقف في سميعت يسمعنا نيرو
ليتي أبتحت خبرتات حبيئة اتنساتهم زي حقاوز بلو مدبات تلفزيون تشاينا كرقمت جمركو قنا اتناي بحق عالم بزعبا سمين كوريا زلوا مردأتا كدنزب جميرة أبناي تشاينا تلفزيون زريوز نبركو زدنغ عالم مدباتن موعوعيتاتن فتم كاب عقمين قمتين وزاي زنبرة سبات بنات النت أبتسفوتي حبراويتن زمناويت عالمن كم زنبرو سمين كوريا دما كم تزتبهلتنا جنت كم زي كونت تجنزيبه سدراي مسحدي أبحال وادو بسر حساب صبور ركب سلزنبروم دما أيت أنا حكون بحجزناتو بزي حقاو من قديني تشاينا سجيرة سجرودو بين كرتتين جن بزي بقعن نات النتي زرخبور العالم مسرقتكون فرهين سقاين مستهم دحريت زقدفكوهم سدرابيتي زنبرا بأكل هادي منبر بمنفس مسقاتهم أبسقاين نيري كل تزحل فوز نبرو مسقاتهم أبسقاين شعران نبر كسعبني زي فحر كفحر نيرني ناباي كيبتحو أبقودا قدي اتسرعات كيبليو ليتي كاب عرات كنفرني كساب زدلي فرهي اسمعنا نيرو كل حليفو نساتومن بسلام سعيبومني بسلام وطيم انت خوني كسارا ينقاس يعبي بهوت كساب زلخا زي كحد بسلا يزقدف سدرخا مخسار تفتوان مخسار هاجركا مخسار كابت تولد تفلتو كل زبلن زعبي كان مخسار أبتجاف زحلم كايا علم ولا بتصح رجوع هيوت سبا يكونن سلازد ما يلو ما أني أبكندي سقيلة 5 هيوت يزمرح هيوت سمين كوريويان كلوت كابزني أكالن ناي منفسن سقايزي كوتو تموكرين زانتا هيوتين زحزة مسكرنت بسلخو سلاز سمعكمني أغني لي راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالف بإرتوارن غازت إنياتا زدالو نتسا راديو كبرات خاتلتنا نايلو متحستو إزت كتاتل ودس أنا حكومي نيرو أبز مزسومن بخال أرستان راخبينا سنايكنا ناتمنخو يسنابتكم